شنوندگان گرامی، این برنامه اطلاعاتی اخبار است که از تلویزیون تاجیکستان منظور شما می‌گردد. در استودیو با شما مرجانه شریفova. امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با پرزیدنت جمهوری اندونزیا محترم جوکو ویدودو برقی اظهار تسلی ارسال نمودند که در آن آمده است. محترم جناب پرزیدنت، خبر سقوط هواپیمای مسافربری شرکت هواپیمایی اندونزیا که باعث تلفات زیادی جانی گردید ما را سخت اندوهگین نمود. در ارتباط با این فاجعه وزنی به شما و مردم دوست اندونزیا همدردی عمیق این جانب را ابراز داشته به نزدیکان و پیوندان قربان شدگان صبر جمیل خواهانم. یادآور می‌شویم که بر اثر سقوط هواپیمای مسافربری بوئینگ 737 در اندونزیا 65 نفر از جمله 10 کودک و 6 نفر هیئت سرنشین به هلاکت رسید. هواپیمای مسافربر که در مسیر جاکارتا پنتیاک پرواز می‌کرد پس از 4 دقیقه پرواز با سبب‌های نامعلوم به فلاکت دچار شده به بحر افتیده است. برنامه اخبار را ادامه می‌دهیم. استفاده ثمره‌ناک و صرفه‌کارانه نیروی برق به مسئولیت‌ناکی شهروندان وابسته بوده در موسم سردی با استفاده از تکنولوژی‌های کم مصرف برای حفظ بودجه هر خانه‌دان و کارخانه و مؤسسه‌ها موافق مقصد خواهد بود. همچنین برای تامین به مشکلات برق به اهالی در شرایط کنونی این صرفه‌کاری در استفاده آن و پرداخت سریع وقتی حق استفاده نیروی برق ارزیابی می‌شود. گزارش همکاران ما. زمستان امسال نسبت به سالهای قبل سرد آمد و وضع آب و هوا در این شب و روزها به افزودن طلبات اهالی به نیروی برق سبب گردید. با سبب کم شدن آب در آبانبار نیروگاه برقی آبی نورک ضرورت پیش آمد که در بعضی از منطقه‌های مملکت در تامینات قوه برق محدودیت جاری کرده شود. در صورت گرم آمدن ماه‌های منبعد فصل زمستان زیاد گردیدن سطح آب در دریای وخش و ذخیره آب آبانبار نورک محدودیت از بین برده می شود. امروز در جهان تغییرات اقلیم وجود دارد و این به واسطه تاثیر خود به سمت انرژتیکی کشور تاجیکستان نیز رسانده ایستاده است. امروز تمام شهروندان کشور وظیفه دار هستند که از خانه سر کرده به خاطر استفاده درست قوه برق برای فرزندان خود در محله خود و جای کار خود باید این مسئولیت را داشته باشند. امروز یک سمت دیگری است که بی‌اعتنایی نسبت قوه برق استفاده قوه برق است. این بی‌اعتنایی چه از دزدیدن خط قوه های برق علاوه به خانواده هایی که است این نیز تاثیر خود را میرسد. بی‌اعتنایی نسبت در جای کار خاموش نکردن که جاهایی که ضروری نیستند قوه برق شبانه روزی آن تا هست در بعضی جاها آن را نیز باید به نوبت گرفته شود. برای صرفه نیروی برق در دوره زمستان باید هر ساکن مملکت معرفتی بلند شهروندی داشته باشد، زیرا صرفه‌کارانه استفاده بردن قوه برق امکانیت فراهم می‌سازد که همیشه خانه‌های ما با برق تامین باشند. نتیجه تحلیل‌ها و کارهای فرماندهی گروه‌های کاری نشان می‌دهد که حالا هم ایده از شهروندان در خانه‌های استقامتی و مرکزهای خدمت‌رسانی از تجهیزات تامین کننده گرمی که نیروی برق را زیاد مصرف می‌نماید استفاده می‌برند. راه‌های صرفه‌کارانه استفاده بردن نیروی برق در حالت‌های نیاز نداشتن به روشنایی باید فروزانک‌ها در خانه‌ها، در مؤسسه‌ها، در اداره‌ها، در کارخانه‌ها خاموش کرده شود. از حساب خاموش کردن فروزانک‌هایی که برای دادن روشنی در کارخانه‌ها یا خانه‌ها استفاده می‌نماییم 50% نیروی برق صرف می‌شود. از همه ساکنان کشور احترامانه خواهش می‌نمایم که برق را صرفه‌کارانه استفاده نمایند. صرفه‌کارانه استفاده نمودن برق از جانب ساکنان کشور این باعث می‌گردد که تمام اهالی کشور با برق تامین گردند. یکی از هدف‌های اساسی و استراتژی حکومت کشور امروز رسیدن به استقلالیت انرژتیکی کشور. ما تا در یک جایگی این مقصد و این هدف را هدف خود قرار ندیم به این هدف رسیدن مشکل است. با افزایش یافتن شماره اهالی سال تا سال طلبات به قوه برق زیاد می‌گردد. از این رو صرفه‌کارانه استفاده بردن آن طلبات زمان بوده تقاضا می‌شود که هر کیلووات نیروی برق با مقصد استفاده گردد. در زمان استقلال دولتی جهت مقصدناک استفاده بردن منبع‌های آبی تدبیرهای ضروری و سری وقتی عملی کرده شد. یکی از راه‌های صرفه نیروی برق این مرحله به مرحله پیوست گردیدن بنا و انشاءات شهر دوشنبه به سیستم یگانه گرم‌دهی میباشد که این تدبیر نتیجه دلخواه را به بار آورده است. صرفه‌کارانه، صرفه‌جویانه استفاده بردن نیروی برق این برای غنی نگاه داشتن بودجه اولیه آنها روانه کرده میشود، مساعدت کننده است. البته نیروی برق چقدر صرفه‌کارانه استفاده شد از جانب هم اهالی و هم شخصان و باعث بازم مبلغ زیاد کار کردن
анамун ҳисобкунакҳои барқӣ мегардад ва албатта ин як ман фикр мекунам ки зарари моддӣ ба буҷети оила мегардад. насб ба таҷҳизоти камасрафи барқӣ, истифодаи лампаҳои камасраф, гузаштан ба истифодаи хизматрасонии ягонаи гармидиҳӣ, даст кашидан аз масрафи беҳудаи барқ ва назорати пайвастаи таҷҳизоти барқӣ аз чанд ҷониб манфиатовар хоҳад буд. хушбахтона имрӯз сокинон манфиати сарфакорона истифода бурдани нерӯи барқро ба хубе дарк карда, барои саривақт пардохт намудани ҳаққи истифодаи он масъулияти дучанд менамоянду бо ин восита дар рушди соҳаи энергетикаи мамлакат саҳми худро мегузоранд. бознашри китоби олими барҷастаи тоҷик қаҳрамони тоҷикистон бобоҷон ғафуров тоҷикон ва тақдими он ба ҳар як оилаи мамлакат идомаи мантиқии сиёсати фарҳангпарваронаи президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон буда насли имрӯзу ояндаи миллати тоҷикро ба гиромидошти арзишҳои таърихи миллати кӯҳантамаддуни тоҷик ҳидоят менамояд. гузориши ҳамкорони мо. китоби тоҷикони мутафаккири барҷаста қаҳрамони ҷумҳурии тоҷикистон бобоҷон ғафуров яке аз беҳтарин китобҳои таърихӣ барои миллати тамаддунофари тоҷик ба ҳисоб меравад ва китоби тоҷикон баёнгари аслу вуҷуди миллати тоҷик маҳсуб меёбад. дар паёми соли 2019 президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ба маҷлиси олӣ таъкид намуданд ки то 30-солаги истиқлолияти давлатӣ ба ҳар як оилаи тоҷик китоби арзишманди қаҳрамони ҷумҳурии тоҷикистон бобоҷон ғафуров тоҷикон аз ҳисоби фонди президенти ҷумҳурии тоҷикистон чоп ва туҳфа карда шавад ва тақсимоти он аз вилояти мухтори кӯҳистони бадахшон оғоз гардида марҳила ба марҳила давоми соли равон ба ҳар як оилаи тоҷик туҳфа карда мешавад. ин гуна амал кардани сарвари давлат дар тӯри таърих ва ман дар таърихи башарият бори аввал аст. ин як ташаббусе ҳаст ки дар таърих назир надорад. аммо ин ташаббус бисёр ташаббуси саривақтӣ, бисёр ташаббуси муҳим аст барои он ки шахсе ки донанда, шахсе ки хонанда ва барандаи арзишҳои китоби тоҷикони бобоҷон ғафуров мешавад, он шахс ҳамеша давлатмеҳвар аст, он шахс ҳамеша миллатмеҳвар аст, ватандӯст аст ва ватанпарвар мешавад. ва аз ин рӯ дар замони соҳибистиқлолии давлати ҷумҳурии тоҷикистон ин арзишҳо ба мисли худшиносии миллӣ, ба мисли ҳуввияти миллӣ, ватандӯстию ватанпарастӣ, давлатмеҳварию миллатмеҳварӣ арзишҳое ҳастанд ки аз як тараф онҳо шахсиятсоз, наслсоз ва миллатсозанд, аз тарафи дигар шаҳрвандони ҷумҳурии тоҷикистонро дар рӯҳияи воло донистани арзишҳои миллӣ тарбият мекунанд. бе надонистани таърихи худ ояндаро бунёд кардан ғайриимкон аст. таърихи инсоният гувоҳ аст ки халқи тоҷик аз замони қадим чун миллати созандаву бунёдкор мақому манзилати худро дошт ва дорад. китоби академик бобоҷон ғафуров воқеан ин китобе аст барои худшиносии мо. донем ки мо ким, ки будем, аз куҷо омадем ва имрӯз ба кадом сатҳ расидем. китоби ғафуров ишора ба он аст ки ҳоли он вақте ки мардумони дигари дунё китоб надоштанд, мардуми мо соҳиб китоб буданд. мо бояд донем ки мо дирӯз ё ки дар натиҷаи муттаҳидшавӣ кадом як ду гурӯҳу қавм ташкил наёфтаем. мо як халқе ки кам халқе аст дар дунё ки инқадар таърихи тӯлонӣ дорад. маҳз рӯ овардан ба китоби академик ғафуров аз тарафи ҷаноби олӣ пешвои муаззами миллат дар ҳамин аст. ин китоб дар даврае навишта шуда буд ки идеология дигар буд, дар даврае навишта шуда буд ки маҳдудиятҳо буданд, вале новобаста ба ҳамаи онҳо ғафуров дар бадали 30 сол заҳмат кашида аввалин шуда таърихи мукаммали халқи азизи худашро навишта бард. ба андешаи муҳаққиқон китоби тоҷикони мутафаккири барҷаста қаҳрамони ҷумҳурии тоҷикистон бобоҷон ғафуров намунаи беҳтарин ва безаволи таърихӣ буда 10 солаҳост ки арзиши худро гум накардааст ва умри он ҷовидонӣ хоҳад буд. китоби тоҷикон аз муқаддима ва 6 фасл иборат буда аз сохти ҷамъиятии ибтидоӣ то ба расия ҳамроҳшавии тоҷикон ба таври васеъ бо саҳнаву рӯйдодҳои муҳими таърихӣ дар он ҷой дода шуданд. барои ҳар як мардуми тоҷик, ҳар як шаҳрванди тоҷикистон ва ҳар як нафаре ки худро аз ҳамин мардуми тоҷик медонад, мутолиаи ин китоб, гирифтани маълумоти арзишманд аз ин китоб хеле муҳим аст, барои он ки мо дар асоси омӯзиши ҳамин китоб, мутолиаи ҳамин китоб
هویت ملی خود را، کی بودن خودمان را، تاریخ گذشتگان خودمان را درست و دقیق از بر میکنیم. باید گفت که هر کسی کتاب تاجیکان را مطالعه می نماید در واقع از گذشته خود آگاه گردیده در وجودش حسی وطندوستی و افتخار از ملت و دولت پیدا می گردد. از این رو والدان را ضرور است که جهت مطالعه این اثر به فرزندان در راه خودشناسی و وطندوستی تربیت نمودن نسل نورس کوشش و تلاش نمایند. ناحیه بابوجان غفورов یکی از ناحیه‌های کلانترین کشاورزی ولایت سوغد به حساب رفته خواجگیدارانش اقدام گرفتند که با راه تأسیس گرمخانه‌های نو و زمانوی و استفاده مقصدناک زمین طلبات ساکنان ولایت را قانع نموده حجم صادرات را افزایش دهند. همکاران ما در این خصوص گزارش می‌دهند. در برابر دیگر بخش‌های کشاورزی در ناحیه بابوجان غفورов جهت زیاد نمودن گرمخانه‌های زمانوی و با این واسطه تامین نمودن طلبات ساکنان با محصولات استحصال خودی و از جهت اکولوژی تازه امکانیت‌ها مقصدناک استفاده می‌شوند. شماره گرمخانه‌ها در ناحیه 164 عدد را تشکیل می‌دهد. در میدان 16 گکتار گرمخانه تأسیس داده شده در 3.5 گکتار پامیدور، 3 گکتار بادرینگ و دیگر زراعت‌ها کشت کرده شده است. کشاورزان ناحیه بهره درآمد تطبیق نمودن تمام دستور سپارش‌های حکومت جمهوری تاجیکستان از صدق دل مهنت نموده به نشاندهنده نظارت نائل گردیدند. در 11 ماه سال جاری مجموع محصولات عمومی کشاورزی زیاده از 1 میلیارد را تشکیل نموده صورت رشد 116% تامین کرده شد. یکی از مسئله‌هایی که امروزها ساکنان ناحیه بابوجان غفورov هنگام کشت به آن مراغ ظاهر نموده‌اند این استفاده مقصدناک زمین و گرفتن چند حاصل از یک قطعه میباشد. ساکنان تلاش دارند که با راه استفاده مقصدناک زمین احتیاجات خود را قانع ساخته همچنین سطح اقتصادی خویش را بلند بردارند. در فصل زمستان گرمخانه‌های موسمی تشکیل نموده در آن کشتی زراعت‌ها را به راه مانده بعد از گرفتن این حاصل کشتی پامیدور، بادرینگ، بائمجان، بلغاری را به راه مانده ایستاده‌اند. استفاده مقصدناک زمین‌های صحرایی و نزد حولیگی توصیه متخصصان ساحه و رعایت اگرتکنیکای پرورش بر رشد ساحه زمینه گذاشته با این راه خواجگیداران حاصل دلخواه به دست آورده‌اند. در برابر آنکه همه‌روزه از گرمخانه‌های ناحیه محصولات گوناگون به بازار و مرکزهای سودا برآورده می‌شود تا حال حاصل فراوان می‌باشد. برای تامینات امنیت اوزقواری گرمخانه ما پر از پامیدور، بادرینگ، لیمو و گل‌های موسمی میباشد. در همه شکل‌های خواجگیداری 126185 تن سبزوات استحصال کرده شده است که نسبت به همین دوره سال 2019 11558 تن زیاد میباشد. استحصال پامیدور 37448 تن را تشکیل می‌دهد. همچنین در ناحیه ساحه باغ و تاکپروری ترقی کرده میدان باغ 10000 گکتار و تاکزار باشد 3342 گکتار را تشکیل می‌دهد. از این 7100 گکتار باغ و 2670 گکتار تاکزاری حاصل ده میباشد. این حال در باغ ملی وحدت موافق نقشه کاری بوریش سانیتری بوریش برای حاصل درختان میوه دهنده کارکرد بین قطار باغ‌ها مبارزه کیمیایی بر ضد حشرات و کسل‌ها شودگار بین قطارها یک خوابمانی رفته ایستاده است. مادامی که ما می‌بینیم درخت‌های حاصل دهنده شاخ بسیار راندگی شاخ‌های نالازم شاخ‌های برزیات که اضافه گیشه می‌گیریم که آینده حاصل به طلبات بازار به طلبات خریدار جوابگو باشد. بهتر کردن حالت ملیاراتیوی زمین‌ها و تأمین خواجگیداران و کشاورزان با آبی پالیزی یکی از سمت اساسی به حساب رفته برای تعمیر و برقرارسازی تجهیزات و دستگاه‌های آبکشی در ناحیه متخصصان ساحوی جلب کرده شده‌اند. در اداره ما زیاد از 30 پایگاه آبکشی موجود میباشد. در همین پایگاه‌ها موسم تعمیر آغاز کرده شده و حالا در بعضی تعمیر قرار داریم که در اینجا محرک‌های برقی، چرخ‌های کاری دستگاه‌ها دیگر لوازماتی که برای دستگاه آبکشی لازم میشن در اینجا تعمیر رفته شده است و تا این دم 50 محرک‌ها و هم دستگاه آبکشی از تعمیر برآورده شده. کوشش میکنیم که تا ماه مارس سال 2021 برای موسم سال آبیاری سال 2021 با پردگی به موسم آبیاری آماده شویم. به خاطر ذخیره نمودن محصولات نیاز اول در ناحیه 12 عدد سردخانه با گنجایش 3400 تن تأسیس داده شده. امروزها اهل زحمت ذخیره محصولات را زیاد میکنند.
در همه شکل‌های خوجگیداری در ناحیه باباجان غفورов در موسم جاری 39740 تن غله‌دونگی، 9927 تن کартошка، 48219 تن پیاز، 13059 تن پولезی، 45212 تن мевагӣ истеҳсол карда шудааст. дар маҷмӯъ сокинони ноҳияи бобоҷон ғафуров дастуру супоришҳои роҳбарияти давлат ва ҳукумати ҷумҳурии тоҷикистонро сармашқи кори худ карда барои захираи дусолаи маҳсулоти ғизоӣ, таъмини амнияти озуқаворӣ ва рушди соҳаи кишоварзии мамлакат содиқона талош мекунанд. Самандар Искандарзода, Маҳмадсаиди Камол, Фирӯзи Мусо, Ахбор. дар вилояти хатлон соҳаҳои муҳими хоҷагии халқ рушд карда натиҷаҳои истеҳсолӣ рӯз то рӯз бештар мегардад. ҷамъияти дорои масоати маҳдуди рушди хатлон бо натиҷаи баланди истеҳсолӣ шӯҳратёр буда аҳли заҳмат дар ҳамкорӣ бо мутахассисони соҳаи кишоварзӣ, чорводорӣ ва саноатро тақвият мебахшанд. гузориши ҳамкорони мо дар ин хусус. кормандони ширкати мазкур аз ҳозир барои заминагузорӣ ба ҳосили оянда рушд бахшидани дигар самтҳои фаъолияти сохтор таваҷҷӯҳ карда роҳу омилҳои баланд бардоштани иқтидори ҳама намуди маҳсулот, саҳмгузорӣ дар ғановати бюҷети давлатӣ ва фароҳам овардани зиндагии арзанда барои кормандони ширкатро мавриди баррасӣ қарор медиҳанд. кори якум асосӣ аз шудгар сар мешавад. асосӣ 40-45 то 50 сантиметр ҷуфт кардан дар кор. این چی معنی دارند که 50 سانتی متر اگر کمتر 15-20 سانتی متر باشد ذخیره آب داده نمی شود. همین یک آب قطعی 45-50 سانتی متر اگر جفت شده باشد ذخیره آب قطعی تامین می شود، پخته شانه‌پردازی نمی شود. طوری تاکید کرده شد جمعیت دارای مسئولیت محدود شرکت رشد خطلون فعالیت سرسوحه داشته در ساختار آن کارخانه‌های صنعتی استحصالی مخصوصا استحصال سمنت، خشت، سنگ‌های آرایشی، در و تیره‌های پلاستیکی و دیگر مال‌های عوض کننده واردات استحصال می شود. طوری تاکید گردید کارخانه‌های زیرتابع شرکت مذکور در سمت استحصال نخی پخته، تحکیم دادن ساحه چاروداری و صادرات محصولات به خارج کشور فعالیت نظررس دارند. در سمت صنعت یعنی کارکردی پخته فعالیت داریم. امسال کارخانه ما از خوجگی‌های دهقانی، کооператив‌های استحصالی، ناحیه‌های جلال‌الدین بلخی، ناحیه دوستی و جیهون با مقدار 6000 تن پخته قبول کردیم و آن را تا امروز کارکرد کرده به خوجگی‌های دهقانی برگردانیده دادیم. ما امسال تجهیزات‌های موثر نسبت برای کارکردی پخته وارد نمودیم که صفت محصولات ما را رقابت پذیر نموده خوجگی‌های دهقانی و دیگر خوجگی‌ها نخی پخته خود را به خارج و داخل کشور صادرات نمودند. کارخانه‌های زیرتابع شرکت رشد خطلون فعالیت با نظام داشته در برابر بهتر کردن سطح زندگی کارگران همچنین در آبادانی شهر و دهات ولایت خطلون حصه ارزنده می‌گذارند. کالج طبی اجتماعی دوا در شهر بختر و استراحتگاه در ناحیه بلجوان و به همین مانند بسیار انشاءات معیشی اجتماعی کارخانه‌های استحصالی به واسطه با سهم شرکت مذکور بنیاد گردیده در فراهم آوردن جایهای نوی کار و بهتر شدن وضع اینفراستراکتور محیط مساعدت می‌کنند. بینندگان گرامی نشر نوبتی برنامه اطلاعاتی اخبار خاتمه می‌یابد. سلامت باشید.